درود شریف بوانی مردم۔ چمدا بوانی و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ سوال شن کفر اور شرک کے درمیان بنیادی فرق چی ہے؟ عبادتاں اے دگری واسطہ تو کتاں، توری نبی بی، فرشتہ بی، ولی بی، اللہ چہ علاوہ دگری تو توار شیخ صاحب، دگہ سوال شن کہ اے ضروری کہ اولی تشہد جو است درود شریف بوانی مردم؟ اور یقیناً ہمیں نماز کہ مثلاً مغرب ہے یا عشاء ہے، سے رکعت نماز یا چار رکعت، شانی دو دو تشہداں۔ جی ہاں۔ اولی تشہد کہ دو رکعت بعد و سیمیا پیسریں، اشیا سنت ہمشیں کہ مردم تحیاتا تاں چمدا بوانی و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ جمہور علماء کرا چد و گیشتر موانی، درود موانی، پرچا کہ ای وڑیں ہچ ثبوت نی۔ جی۔ اگاں ثبوت بوت وانگے تو ضرور رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام ای چیز تعلیم دا۔ جی۔ ہاں، اگاں البتہ یک مردم بے حال بو، پہ بے حالی ونتے درود، پرشی ہچ پرواہ نہ، آیا سجدہ سہو دیگ ہم نہ لوٹی، آئی نماز بیشتہ ہچ وڑے ممانعت ضروری نہیں۔ نہ، ضروری نہ ہے۔ دومی تحیات ضروری و المی ہے۔